Mic check bullet. सूफी जो असली Purchase मतलब your tracks today. मतलब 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 मतलब। हाँ हाँ, अरे अच्छा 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 अच्छा, ख़बर ته پئي توکي روڊن جي خبر ته پئي۔ هاڻي هلي ڏس هتي تنهنجي روڊن تي خبر ته پئي۔ اسين هتي جا ماڻهو آئي ويندا ديوين جي وچن ۾ پليا، ديويون ٽڪيون پوءِ ماني کاڌي۔ ها، پئسي لاءِ اسان دنيا کاڌي، هنن کي کاڌوسين پوءِ انهن کي پئسا ورتا، انهن کي ڪٽي ۽ ماري اسان پئسا ها ڪڍيا، ماني ڪڍي، اٽو ڪڍيو ته کائڻ لاءِ، پيئڻ لاءِ، عيش ڪرڻ لاءِ، فري اسٽائل ڪرڻ لاءِ پئسا ڪڍيا، وري پيڪيج ڪيا پوءِ گانا ٺاهڻ لاءِ، ٽڪ ٽاڪ اچڻ لاءِ، ماني پاڻي کائڻ تون پنهنجي اچي توکي خبر ته پئي۔ Beats by SV.com. ماڻهو سڀ هڪ ٻئي سان مطلب جي لاءِ گڏيل آهن، هاڻي هلندا آهن، صرف پئسو کپي ۽ انهن کي پئسو کپي۔ پئسي جي دنيا هي پئسي جا ماڻهو آ، پئسي جي پويان هي باگڙ ۽ ٻليءَ وارا آهن، شينهن ڪتي وارا، بس ٻلي ۽ گلي ڪتي وارا آهن۔ پئسو کپي هنن کي، صرف پئسو کپي، هاڻي پئسي لاءِ هلندا حجيدا، پئسو کپي، ڪجهه به هي ڪرڻ لاءِ تيار آهن۔ هاڻي وار آهن منهنجي مٿي پوليس جا وڏا وڏا هار آهن، تنهنجا ننڍا ننڍا ٻار آهن، انهن کي ڪيئن پالڻو آهي، ڪيئن هلڻو آهي، انهن کي تون سمجهائي، پنهنجا گانا پاڻ ٺاهي، پنهنجو پاڻ کي پاڻ سڌاري، پنهنجي ٻارن کي تون پڙهائي لکائي، پوءِ اسٽائل ۾ رهائي، اسٽائل ۾ آڻي پوءِ انهن کي اسٽائل ۾ ڳائي۔ Purchase your tracks پئسي جي today. پويان تون هلڻ ڇڏي ڏي، پلڻ ڇڏي ڏي، پنهنجو پاڻ کي پئسي تي پلڻ ڇڏي ڏي۔ ها، زندگي سڌار تون، ڳوٺ جي زندگي ته ڏس، پنهنجو پئسو ڇڏ هڪڙي پاسي، پوءِ گڏا ڏس، ماڙي ڏس، پاڻي ڏس، کاڌو ڏس۔ ها، هن بغل اسڪوٽر کي ڏس جنهن کي تون 10 12 سال پهرين هلائيندو هئين۔ ڳالهين ۾ حقيقت آهي، هي ڏسڻ آهي ڳوٺ جي ڳالهه، مطلب ته ها ڳوٺ ۾ اچي ڏس تون، مطلب جي ڳالهه آهي، مطلب جي ڳالهه آهي۔ هاڻي مطلب لاءِ جيئندا آهيون، اسان گڏ آهيون هڪ ٻئي کان، سڀني جا مطلب آهي هي مطلب جو پئسو حرامي ها، گندو ها، ماني ها اٽو، بک جي دنيا، بک جا ماڻهو اسان۔